السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بكم جميعا، نورتوني وأسعدتوني، وكلكم نوركم على راسي من فوق، والله العظيم ما أستغني عنكم، والله يرفعنا وياكم في الدنيا والآخرة في أحسن الأحوال، ويبدل حالنا من حال إلى أفضل وأحسن حال. اليوم قعدت الصبح، ما أكذب عليكم تأخرت اليوم تقريبا على كم قعدت، يعني بين 9 وابتديت الشغل بين 10، فسويت لي شاي، وعلى ما الشاي يستوي مع حليب، يعني أول شي خليت شاي وتأخرت عليه، بعدين حطيت عليه حليب. قلت بما أنه يستوي خل أغسل المواعين وأنظفهم وأرتبهم، وبعدين أتفرغ مرة ثانية للشاي. لكن تأخرت شوي في المواعين وإني أغسل، فالشاي صار يعني ما لحقت إني أصور المشهد إنه كيف فايض ولعوز لي الدنيا، وخليته على جنب وكملت مواعين ورجعت لي مرة ثانية. المهم خلصت المواعين و طلعت دجاجة بسوي الغداء. ما كان نيتي إني أصور الغداء، يعني ما أباها فلوق طباخ وشغل طباخ، لكن التلفون غدر بي ويكون مشحون فيديوهات وصور لازم أمسح، يعني راح شوي من الصور. صار الجزء من النص مفقود. في وقت ولدي يبغى يروح المعهد، وديته وأنا حاملة التلفون، تذكرت قلت ليش ما أصور وأشارككم الصور وأني راجعة بالشارع. كان نفسي أروح أزور الكلاب، بس غيرت خطة اليوم وقلت لازم أرجع وأسوي لبنتي المطوية ويا المشروع الباوربوينت. وكان هذا ختامنا لليوم، ومع السلامة وإلى اللقاء.